الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. وقال النبي صلى الله عليه وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا إلى الجنة. برو دامن علم گیر استوار، کہ علمت رساند بدار القرار۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، اور اودا مدرسہ توکا جمع بوتگیں منی دینی مات و گہاراں، منی چکاں، الحمدللہ مروچی ای سکیں بلائیں سعادت روچی، سکیں بلائیں خوشی روچی کہ الحمدللہ تربت وڑیں یک پسماندیں علاقہ توکا اللہ پاک ءَ بنات مدارس قائم فرمائتگ انت و مروچی ادا ختم بخاری ءِ پروگرام انت۔ یک عظیم الشانیں خوشی گپی، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ اللہ پاک فرمانی، ہمینچو تو منی شکر ادا کنے، ہمینچو من ترا گیش دئیں، ہمینچو تو ناشکری کنے، منی عذاب ہمینچو سختیں۔ بہرحال درساں چہ ساری من وتی واجہ، وتی محترم جناب واجہ حبیب اللہ صاحب ءَ را دل ءِ جہلانکی ءِ گوما مبارکباد پیش کئیں اور من واجہ نجیب اللہ جان ءَ را، مولانا صاحب ءَ را ہم دل ءِ جہلانکی ءِ گوما کہ ہمانی محنتانی ثمرہ انت۔ اور ادا نشتگیں مئے مولانا یوسف صاحب، مولانا خداداد صاحب، مولانا ریاض صاحب، الحمدللہ، اور مئے دوست گرشتگاں۔ تو ما درستانی الحمدللہ دل ءِ جہلانک ءَ چی شکر گزاراں اور دعاگو آں کہ اللہ پاک مزید دینی خدمات و کار بگیت۔ تو بہرحال کہ اللہ رب العالمین ءَ علم ءِ یک مزنیں فضیلتی کتا، سکیں مزنیں فضیلتی۔ اے گپا یاد بدارت کہ علم ءِ مطلب روشنائی، بے علمی ءِ مطلب تہاری۔ دگہ مچار بجلی روان، اندیرا بی، تہاری بی، چچو مردم پریشان بیت۔ جندے چم چماں میم نہ کنت۔ نہ تئی مطلب اشیں کہ موٹر آپ کشی، نہ تئی واشنگ مشین گد شودی، نہ تئی استری گداں استری تیار بی۔ ہچی الغرض نہ بیت۔ چیا؟ لائٹ نی، روشنائی نیست۔ یک دنیائی مثالے کہ بجلی ذریعہ چی چچو تو خوشحال ئے، چچو تو فائدہ حاصل کنے۔ تو علم چری بجلی چری مثال چی کروڑوں گنا اعلیٰ چیزے۔ علم نبی انسان بزاں کہ آ یک کورچاتی توکائیں، یک تہاری توکائیں، آ یک یعنی کہ ضلالت و گمراہی توکائیں۔ وقتی کہ علم بی انسان ہدایت توکا کیت، انسان رشد توکا کیت، اور وتی سب کچھ زانگ توکا کیت، وتی سیاہ و اسپیت پجاروک پدا بیت۔ تو مروچی چچو خوشی گپیں کہ ای مدرسہ چی ماشاءاللہ، یعنی مئے گہاراں، مئے جنککاں ونتگ و فارغ بوتگ انت۔ اے سکیں بلائیں سعادتے۔ منی کرا الفاظ نی، من کجام لفظانی گوما مطلب اشیں کہ فریقین شکریہ ادا بکی، ہما کہ وانینتگ و ہما کہ ونتگ۔ وانینگ بھی گرانیں کارے، وانگ بھی گرانیں کارے، دوئیناں صبر کتا، محنت کتا، مشقت کتا، روزانہ آہگ، روگ یا کہ مقیم بوگ، روزانہ وانینگ ءِ واسطہ آہگ، روزانہ محنت کنگ، مطالعہ کنگ، وانینگ، وت مطالعہ کنگ و ایشانی سمجھگ، ایشانا دماغ ءِ توکا دارگ، ایشی واسطہ چچو تکرار، چچو محنت درکار انت۔ علم چوشیں چیزے نہیں کہ علم انچو پہ دیم حاصل بیت۔ علم ءِ واسطہ العلم لا یعطیک شیئا حتی تعطیک کلہ۔ علم ترا ہچ نہ دنت کہ تو وتی پوری جندا علم ءِ حوالہ نہ کنے۔ تو بہرحال علم ءِ ہمینچو تعریف کنگ بہ بی، ہمینچو کم ایں۔ اور منی ای درخواست انت چہ ایدگہ گوشداروکاں، خدا را ایشاں جو علم ونتا، ایشانی علم ءِ قدرا بکنت، علم ءِ وجہ چہ ایشانی جند ءِ قدرا بکنت۔ چیا کہ علم ہما چیزیں کہ اللہ علم ءِ قدرا کنت، اللہ عالم ءِ قدرا کنت۔ اللہ پاک وقتی قدرا کنت، اللہ ءِ رسول قدرا کنت، گڑا من تو کیاں کہ ما قدر مکناں؟ نا قدری توکا اللہ ناراض بیت۔ بلائیں عالمی ہچ عزت یکی منا، چونے ملا تو جوڑ ہے، بلائیں مفتی، بلائیں عالمی۔ آئی ءِ مطلب اشیں کہ بخاری شریف ونتا، آئی ءَ پورا علم ونتا، سمجھتے نا؟ اگرچہ جنین آدم بی بی، بلائیں مطلب اشیں کہ علمی بی بی انت۔ چونے ملا پلانی تو جوڑ ہے، سک غلط انت۔ مردم باید وتی لفظانی توکا انسان قدر و منزلت بزانت، وتی الفاظانی توکا مردم احترام بزانت۔ تو من شمے دیما قرآن آیت وانت۔ اللہ پاک چچو بچار عالم عزت کنگا انت، عالمارا شان دیگا انت، عالمارا احترام دیگا انت کہ عالم گواہی را، یعنی اللہ پاک وتی گواہی و پرشتانی گواہی گوما یک جاگہ کہ عالم یعنی قیامت تک گواہی تک اللہ پاک فرمانی آ بھی گواہی دیت۔ تو گواہی واسطہ تو ہر انچ پہ دیمی مردمی نہ برے جب تک ترا آئی سرا اعتبار مہ بی، جب تک ترا آئی سرا یعنی کہ مکمل طور پر ترا آئی گوما محبت مہ بیت۔ گواہی دیگ بھی ہر کسی کار نہ انت۔ پمیشا اللہ پاک فرمانی، شہد اللہ انہ لا الہ الا ہو، اے گپے گواہی اللہ دنت۔ اللہ اے گپے گواہ کہ آئی چی بغیر کس دگہ بات لائق نہ انت۔ والملائکہ، فرشتہ بھی اے گپے گواہ انت کہ اللہ چی سوا دگہ کس عبادت لائق نہ انت۔ و اولو العلم قائما بالقسط، علم والا بھی گپے سرا قائم گو انصاف گوما، علم والانی گپ بھی ہمیش انت۔ اللہ پاک فرمانی، من گواہ، منی فرشتہ گواہ، علماء گواہ انت۔ سبحان اللہ۔ علمانی چچو قدر بوت۔ چی گپے سرا کہ لا الہ الا هو العزیز الحکیم، اللہ چی دیم کس نیستیں دگہ معبود، ہما زبردست حکمتانی واہندے ہما انت۔ تو ای گپ کہ اللہ چی بغیر کس بات لائق نہیں، ای سکیں عظیمی گپی۔ ای گپے واسطہ بلال حبشی ءَ را گرمیں ریکانی سرا واپینگ و بلائیں بلائیں سنگ آئی مبارک سینے سرا ایر کنگ بوت۔ مروچی گپ آسانی چہ قربانی آن داتا۔ یک پتی محنت کا وترا بنائنی، نو چک روت گئے دکان برابر، نو آ چیز آنا کہ پتا چی محنت کتا، نو آ چیز آنا کہ پتا چی چو مشقت کشتا۔ پت شتا فوجا مسکتا، چچو محنت، چچو پریڈ، چچو رنگ روٹ، چچو اشیا بارے ما ابر وارتا آفیسرانی دستا، چچو صوبہ بیمار بوتا، پاد اتکا برو پریڈا، ما بیمار، ابا بیماری نہ چلی دا پریڈ کنگی انت۔ برو جست کن فوجیانا، برو چچو مسکتے فوجا تکلیف بوتگا۔ نو کہ سیر بوتا، اللہ داتا، اقداری گتگا، نو کہ اللہ بنائتگا، نو چک نزانا کہ مطلب میں پتا چون میں بنیاد ایر کتا۔ مروچی من تو لا الہ الا اللہ مزہ سر گوشاں، ای بنیاد ہما ایر کتا، برو ہما حالی جست کن۔ حضرت ابوبکر صدیق ار انچو جنگ بوت کہ مردمان گو کہ بلکہ اینو وفات کنت۔ بالکل۔ گوشتی نو ہچ بچگے امکان نہیں۔ اوشا کہ ات اولی سر جو نامی گئے، کجے منی واجہ، کجے منی دوست۔ آنگو تو ہمی مرد وجہ انچو لٹ وارتا، انگا نامے گرے۔ گوشی شمارا چی معلوم؟ شما چی زانے کہ ای لٹانی توکا من چچو سکون، چچو مزہ، چیا ای لٹ چی واسطہ ورگ بوتگاں کہ من نہ منی لات، منات، عزا، من نہ منی بت، من نہ منی غیر اللہ، من نہ منی اللہ چی سوا دگہ کسارا۔ او من صرف اللہ منوک۔ تو ای گپے سران لٹ وارتا۔ حضرت خباب بن ارت سرارا جب بھی حضرت عمر کے ملاقات کو کسی سرا پیش در سر داغ داتگا، جسم داغ داغ داغ۔ چی قصور؟ لا الہ الا اللہ۔ قصور ہمیش ات۔ جنین آدمانی توکا بی بی سمیہ قصور چی ات کہ ابو جہل آرا چو تنگ و تکلیف کت؟ ابو جہل آئی را شہید کت۔ ای قصور چی ات بی بی سمیہ؟ اسلام توکا اولی جنین بی بی سمیہ کہ شہید بو چیا؟ ہمے وجہ کہ آئی گو لا الہ الا اللہ۔ اے گپا مجاں، ہرچی گوشے بگوش۔ مشرکین اتکاں کہ تو ہرچی گوشے ما تیاراں۔ تو بس ہمے گپا مجاں، مئے بتانا برا بلا مگوش۔ ما ہر چیز تیار۔ واجہ فرمائے تو منی راستیں دستا روچا بدے، چپیں دستا ماہ بدے، منی گپ یکین انت۔ تو چی لوٹے؟ زر، مال، اگر نکاح لوٹے، ما ہر یکے تیار انت ترا وتی جنکانی دیگا۔ مال بھی ترا چی نہ لوٹاں، زر لوٹے، ما درو چندہ کناں ترا دیاں۔ زمین لوٹے، جائیداد لوٹے، لوگ لوٹے، ہر چی لوٹے دیاں۔ واجہ فرما، منی راستیں دستا روچا بدے، چپیں دستا ماہا، ما ہچ نہ لوٹی، منی گپ صرف یکین انت۔ لیکن اے گپا آں بد اتک۔ شعب ابی طالب اتکو محصور کتنت۔ ہمے گپے سرا بد اتک۔ مسلمانانا حبشہ ہجرت مجبور کنگ بوتنت۔ آخر مدینہ ہجرت مجبور کنگ بوتنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیا ہجرت کنگا ہے کہ واجہ پورا شہید کنگ پروگرام بنتا۔ مکمل پروگرام۔ اے گپاں بیال مکنت، اے منی تی بنیاد گپاں۔ اے منی تی ابتداء آفرینش گپاں۔ اے منی تی دین ہما شروعات گپاں۔ اگر من تو اے چیزاں بیال کناں، گڑا دین قدر انچو کہ مرچی درتکا مئے دلائیں توکا، اللہ معاف بکن، دیما بر چی حال بیت۔ تو اے علم ترا ہمے سوجا دنت کہ وتی پہچان بکن۔ تو بزان کہ تو کئے ہے، تو بزان کہ تئی مقصد چی انت، ترا چی مقصد واسطہ اے دنیا توکا را دیگ بوتا۔ افحسبتم انما خلقناکم عبثا، شما چی سمجھتا، شمارا انچو عبث، بیکار، بے فائدہ، بے مقصد، بے منزل، بے رخ پیدا کنگ بوتا؟ شمئے خیال ہمیش انت؟ وانکم الینا لا ترجعون، شمارا پدا مرگی و من اللہ دیما پدا آگی نہ انت۔ اللہ پاک فرمانی، خبردار، اے ذہنا چی درا کہ من ترا عبث پیدا کتا، کوئی سمجھدار انسانی بیکاری کار نہ کنت۔ اللہ چون بیکار ترا بنائینی؟ تو اللہ کہ ترا بنائینتا، هو الذی خلق لکم ما فی الارض جمیعا، پوری دنیا تئی واسطہ بنائینتا۔ اے بلائیں روچی در کے تئی خدمتا، اے ماہ در کے تئی خدمتا، استال تئی خدمتا، اے گوات تئی خدمتا، اے موسم تئی خدمتا، اے دنیا ہرچی تئی خدمتا۔ اللہ پاک اے پوری جمر وغیرہ مسخر کتگاں تئی خدمتا، پوری دنیا ہر تئی دستا داتا، ترا چی داتا؟ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ ترا صرف یک مقصد یا پیدا کتا۔ آ مقصد چی انت؟ اللہ پاک فرمائنگا ہے، من ترا وتی عبادت واسطہ پیدا کتگو، بس۔ عبادت کدی مردم آرا سمجھا کہ وقتی کہ علم آرا بیت۔ تو اگر وت علم نہ ونتا، عالمہ و عالمہانی گوما محبت بکا، آنی دیوانہ مننت۔ کہ ترا گڑا معلوم بی کہ منی زندگی آہگ مقصد چی انت، مول و مراد چی انت۔ بی عبادت انسان چی کارا کیت؟ زندگی آمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی۔ زندگی مقصد ہی بندگی انت۔ زندگی آرا کہ بندگی مان نبو، آ زندگی جند وت شرمندگی و خجالتی انت۔ لہذا وتی بندگی بسمجھت کہ آیا اللہ مارا چی چی حکم داتا، ما چون بکناں۔ صرف عبادت یہ نہیں کہ پنچ وقت نماز وانت بزاں ما حق ادا کو، نہ، 24 گھنٹہ زندگی عبادت انت۔ وپسگ، تی وپسگ عبادت ببنی، تی ورگ، ورگ عبادت ببنی، تی زندگی ہر کار عبادت ببنی۔ یہ نہیں کہ مطلب اشی کہ من تو بسمجھا صرف نماز عبادت انت، نہ، ہر کار، ہر چیز۔ وپسگا انسان چیچو 6 گھنٹہ وپسی، بلے ششیں گھنٹہ سنت مطابق تو وپسے، ششیں گھنٹہ عبادت بنت۔ لہذا پوری زندگی ہمیں فکرا بی بی مردم کہ ما چوشیں کاری مکئیں، چوشیں لفظے مگوشیں کہ منی اللہ چہ من ناراض بہ بیت۔ اے نہیں کہ من اے کپا نیکی کمائنگا ہوں، آ کپا نیکیاں بباد دیگا ہوں۔ چو مبی کہ من اے کپا نماز کنگا ہوں، اشراق وانگا ہوں، تہجد وانگا ہوں، اوابین وانگا ہوں، چاشت وانگا ہوں، لیکن آ کپا گونی ٹونگیں درو رچگا آیاں، درو رچگا آیاں۔ سمجھتے نا؟ روگن وگرانے پدا ٹینگارا دگہ ٹونگی پر۔ نو ای کہ وقتی کہ تو پدا مطلب اشیں کہ روے کہ ما اے کہ پچی، آ ٹین گوشی روگن کو جے، روگن و درو میں ٹونگا چہ رتکگاں۔ آ روگن قیمت اتکا 6000 انت۔ نو ادا مرد کہ ابر اداں گوشی مرد سخت۔ مرد چون ابر نہ 6000 بزگا روگن گتا، نو تو ای روگن آرا گتا کو ریتکا کو اچو ضائع کتا۔ ظاہر ہے آئی را توریت۔ صاف ظاہر انت۔ صاف ظاہر انت گڑا جنگ بیت۔ چو تنگ آمد، بجنگ آمد۔ تو بہرحال کہ چو مبیت کہ من تو عبادت بھی بکنا اور یک نیمگی عبادت ضائع بکنا، جیسے کہ غیبت۔ غیبت بظاہرا یعنی مردم اشرا مرچی باندا گناہی نہ سمجھیت۔ بلے سورۃ الحجرات پچ کا، اللہ پاک فرمائنی غیبت ہمیں وڑے جیسے کہ تو وتی جندے حق و حلالی وتی جندے برات، وتی جندے گوہار، یعنی وتی جندے برات، آئیے وفات بکاں، تی دوستگیں براتی ممیری تو آئیے گوشتا بپچے بگرادے بورے، ای چچو تو اشرا پسند نہ کنے، غیبت ہمیں وڑ انت۔ یعنی مثال ہمیں واسطہ دیگ بیت کہ مردمار سمجھا بیت۔ غیبت ای پیم خطرناک انت کہ غیبت سجی اعمالاں سوچی تو تباہ کنت۔ لیکن مئے کرا ہچ مشکل نہ انت۔ دروگ بندگ مئے کرا ہچ مسئلہ نہ انت۔ جیسے کہ اگر ما دروگ ببنداں، ما اشرا ہچ گناہی نہ سمجھاں۔ حالانکہ اللہ پاک فرمانی، الا لعنت اللہ علی الکاذبین۔ دروگ بند سر اللہ لعنت انت۔ تو گوشگ مقصد اشیں کہ علم والے مردم وتی چم، وتی گوش، وتی زبان، وتی عقل، وتی دست، وتی پاد، ہر چیز خیال داری کنت، تاکہ آ اللہ آزان کہ من اللہ دیما پیش بوگی انت۔ تو بہرحال ہمیشہ کہ علم ونتا مزنیں دل جہلانکے گوما ما آہنا اور آہنی والدین، آہنی لوگ مردمانا مبارکباد دیں کہ الحمدللہ آہاں یک بلائیں سعادت حاصل کتا۔ اگر تو ای چیزا وتی واسطہ سعادتی سمجھے، اگر یک مردمی یک بلائیں عہدہ یاں بلار ویلیو نہ دا، عزت نہ دا، او دے گپی، باقی ایشی چی مستری ویلیو چی بہ بیت؟ یک سکیں بلائیں عزت داری مقامی۔ یہ ہما مقام اللہ رسول فرمائیت، نبوت دروازہ بند بو، نو دگہ نوکیں نبی نیت، لیکن منا چی پد منی دین کارا منی ہمیں علماء کننت۔ ہما جو دینش ونتا ہما ای کارا کننت۔ ان العلماء هم ورثة الانبیاء ورثوا العلم، من اخذه اخذ بحظ وافر، ومن سلك طريقا يطلب به علما سهل الله له طريقا الى الجنة۔ چہ تو مستریں خوشخبری چی تو لوٹے؟ اللہ رسول فرمائنگا، بے شک علماء مئے نبیانی وارث انت، و منی وارث منی علماء انت۔ مئے نبیانی میراث تقسیم نہ بیت، مئے علم تقسیم بیت۔ کسی کہ خوش نصیبی، خوش بختی، آ چمی مئے میراث چی علم حاصل کنت۔ گڑا آ کہ ای میراث چی علم حاصل کنت، تو آ بزاں بلائیں بخت والے۔ اور ہر کجا مردماں یک راہ اختیار کت کہ آ راہ آرا علم بدنت، اللہ پاک آئی جنت راہ پر آسان کنت۔ یعنی تو علم واسطہ راہ پٹے، یعنی مدرسہ یا روے، روے یک جاگی یا بیانی بوگئے تو اودر روے ترا شامل کنے، جاگہ یا مطلب اشی کہ سیکھنا سکھانا بوگئے تو ترا شامل کنے۔ علم یعنی کہ وسیع چیزی، کجام بھی وڑے تو دین علم اگر حاصل بکنے، انچو کہ تو راہ برے روے پہ علم واسطہ، انچو اللہ جنت راہ تی آسان کنت۔ ہمیں وڑا تی جنت راہ آسان کنگ بنت۔ من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا الى الجنة۔ چہ تو مستریں دگہ چیز چی لوٹے تو؟ جنت تی واسطہ، یعنی کہ حاضر کنگ بی، اللہ رضا تی واسطہ حاضر کنگ بی، دگہ چی لوٹے؟ انسان دگہ چی لوٹیت؟ یہ دنیا زندگی یک مختصری زندگی، زیادہ زیادہ 100 سال ہاں، یہ بھی سک باز ہیں۔ 100 سال نو مرچا نے لگائیں ہوا۔ 70 و 80 اچ ساری برگائیں۔ 100 سال کہ یکی زندگ بو، آ بزاں بسمجھی کہ آر بلائے نیک دعا گون انت۔ تو 100 سال زندگی اگر مردم وتی شر مسنبالی، تو دیمے ہمیشہ زندگی بیت۔ ہمیشہ زندگی۔ اللہ پاک قرآن توکا بار بار فرمانی، خالدین فیہا ابدا، ہمیشہ تو جنت بے۔ ہمیشہ مطلب چی انت؟ کہ ہچبر نہ ترا موت کیت، نہ تی سر بیماری کیت، نہ تی سرا پیری کیت، نہ تی سرا غم کیت، نہ تی سرا پریشانی کیت۔ سمجھو، غم و پریشانی و پیری و موت و تکلیف و ای درو ختم۔ ایشی مقصد ایشیں کہ ایشیا چی مستریں دگہ چی بہ بیت؟ دنیا ءِ توکا کسی کرپتی بہ بی بیا پریشان۔ پوری دنیا ءِ جائیداد تی بہ با انگت پریشان ہے۔ دریں دنیا کسی بے غم نباشد، دریں دنیا کسی بے غم نباشد، اگر باشد بنی آدم نباشد۔ دنیا توکا کس بے غم نہیں۔ ادا ہر کسارا غمی سرا۔ مردم چی سمجھا، پلانی سک سیریں، ایشرا غم نہیں۔ تو ہمارا برو سیرینار جست کا، ہزار غم تر گوشی، ہزار پریشانی تر گوشی۔ کسی وامدار چاہے مہ بی، بلے انگا گمی است۔ تی گم چیے؟ آ پلان علاقہ منی بی بی، آ فلان بلائیں ہوٹل منی بی بی، غم انتی۔ من لوٹی دنیا اطول البنایا فی العالم منی بی بی، دنیا بلندترین عمارت منی بی بی، ای غم آئی واسطہ۔ ای غم آرا وابا بھی نیلی، چین سکون بھی نیلی۔ سمجھتے نا؟ دنیا یک نمبر سیٹھ من بی بی، چاہے آ کہ دو نمبر آئیں، آ بھی پریشان ہیں، آ کہ یک نمبر آئیں، آ چدو گانتر پریشان۔ ابا نو تئی پریشانی چی؟ دنیا ہر شہر گوشی منی ایئرپورٹ بی بی۔ سیرگانی نہ گندا۔ اللہ رسول فرمائے، انسان ہما چیزیں، اشرا سے کور سہرا پر بکن، بدے چارمی کور آنگا لوٹی۔ یہ سیر کے نہ کن۔ سمجھتے نا؟ شیخ سعدی رحمت اللہ علیہ شعر جا گوشی، رودہ تنگ بہ یک نان جویں پر گردات، نعمت روئے زمیں پر نکند دیدہ تنگ۔ ای لاپارا یک نانی، ای تنگی لاپارا، ای رودکی لاپارا یک جائی نانی بسی۔ اگر آ قناعت کنوکی، آ کہ قناعت نہ کن، روئے زمین نعمت بدے آ سیر نہ کن۔ رودہ تنگ بہ یک نان جویں پر گردد، نعمت روئے زمیں پر نکند دیدہ تنگ۔ تنگ چمی مردمارا پوری دنیا برسی، آرا تو پوری دنیا بدے، نحکو لیٹی دے، آئی دستا چی یا کلداری نہ کپی۔ ارزونی دانا چو دستا بکن، ارزونی دان ہما ظالم دان لازم در کے بل، ایشی دستا در نے۔ یا ہمیشہ نہ بلوچ گوشا برتگیں دست واد نہ کن۔ یعنی بخیل، کنجوس۔ اللہ ء گوما کہ نہ کہ محبت مبی، دنیا ء محبت آر بی، گڑا آ کنجوس بی، گپا یاد بدارت۔ آرا کہ اللہ ء محبت بی، آ سخی بیت۔ من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له اضعافا كثيرة۔ یہ ہما مردم آر اللہ پاکی خوبی داں کہ آ مردم اللہ ء گوما محبت کنت۔ اے گپا یاد بدار، اگر ترا یک جاگہی مطلب دوست انت تو آئی واسطہ زر دیئے، قسط بھی پر کنے۔ اگر ترا جنت دوست انت تو آئی واسطہ چون زر دات نہ کنے، مطلب صدقہ، خیرات، چیز چون کت نہ کنے۔ لیکن چونکہ آ دوست نہیں، ادا دوست انت۔ نو ادے حال اشی کہ ہر بینک ء ظالمار اکاؤنٹ است، بلے انگا مثلاً یکی بوشی پلان جگہ ایرات ہیں، لین ہما اوشتاتا بچار تو گندے۔ تو ای پہ مخلوق باید نہیں کہ کم از کم ای وڑ مبی نا۔ تو مقصد گوشگی ہمیشی کہ دنیا پہ ہچ کسا پادار نہ بیت، دنیا کسی نہ بیت۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائیت، 40 سال عمر عزیزت گذشت، مزاج تو از حال طفلی نگشت۔ ہما با ہوا و ہوس ساختی، دمی با مصالح نپرداختی۔ مکن تکیہ بر عمر ناپائیدار، مباش ایمن از بازی روزگار۔ 40 سال تی عمرہ پورا بو، تو انگا ہما گونڈوئی حالت نداتا، انگا ہما غیر ذمہ دار تو، نہ نماز فکر، نہ روچگ فکر، نہ عبادتانی فکر۔ تر کدی، تو کدی شر بے؟ برو نیکی مردمانی دیواناں بگر، نیکی مردمانی گپاں گوش بدار۔ ای دنیا سر بھروسہ مکن، ای دنیا سر ہچبر یقین مکن۔ ایشی ء تئی وڑیں بازیں نی ختم کتا، ایشرا ہچ پرواہ نہ بیت۔ بازیں تئی وڑیں ایشی توکا دفن، ایشرا ہچ اثر نہ بیت۔ لہذا مردم بایدیں کہ وتی علم توکا شوقین بہ بیت۔ حضرت زر بن حبیش رضی اللہ تعالی عنہ یک روچے رو حضرت صفوان بن عسال کرا۔ تو حضرت صفوان بن عسال رضی اللہ تعالی عنہ جست کن، بارے خیری تو اتکگے؟ گوشی، واجہ من علم حاصل کنگا تی کرا اتکگوں، تی دیوان تی بیان یہ گوشدارگا اتکگوں۔ تو واجہ فرمائیت، یعنی آئی جست کو، فقال ما جاء بك، چے تو اتکگے؟ قلت انبت العلم، من علم حاصل کنگا اتکگوں۔ تو واجہ چی جواب دات حضرت صفوان؟ قال فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما من خارج خرج من بيته في طلب العلم إلا وضعت له الملائكة أجنحتها رضا بما يصنع۔ اللہ رسول فرمائیں، یک مردمی وتی لوگا چی پادگاں قدماں در بکاں، پمی واسطہ کہ مری جاگے علم حاصل کئیں، مری جاگے بیانی گوشداری، وازی گوشداری، یارا مری تعلیم سکیں، تو پرشتہ آئی پادگانی چیرا وتی بانزلاں چیر گیج۔ یعنی چچکیں بلائیں سعادتی۔ پرشتہ وتی بانزلاں طالبانی واسطہ چیر گیجنت۔ ہما طالب کہ دین سکگے واسطہ روت، ہما طالب کہ علم سکگے واسطہ روت۔ تو آ روزانہ روگا ایں، روزانہ فرشتہ وتی بانزلاں چیر گیجگا ایں۔ روزانہ روگا ایں، روزانہ فرشتہ ہمے کارا کنگا انت۔ تو اے سعادتی نہیں دگہ چی ہی؟ میاموز جز علم گر عاقلی، کہ بی علم بودن بود غافلی۔ ہچبر علما چی بغیر دگہ ہچ مسک۔ چہ علم ترا نبو، گڑا بزن تو غافل ئے۔ و غافلیں مردم ظاہر ہے کہ غافل ئے۔ انو تو ادا کمرہ نشتگے، واجہ اشی کیمرہ جتا، نو آودا اگر یک چیزی برگ بی، فوراً چدا درو تچن چا دیستیاں، غافل نہیں۔ لیکن اگر یک ای نہ لگتا، ادا نو دا موٹر سائیکل گاڑی بوت صحیح نہ، ڈنا درکا کہ من چابیاں زور، آ گوشی ما و بو۔ آئی ساری بو۔ چہ غفلت۔ تو غفلت یعنی کہ غفلت مبیت۔ سمجھتے نا؟ ہما گپے گوشی کہ ہما شیخ چلی ءَ را گوشت گون نا، تو یک چائنیت گوشتانہ بو۔ گوشی چی تو برے ایشی روگن اور پیماز و ٹماٹر ایشی منی دستاں، تو گوشتا برے چون گرا دے۔ تو ہما گپے گوشی بی عقلا بچا منی گوشتی بو، پیماز و ٹماٹر روگن ایشاں چونی کنے برے۔ تو ہما گپے نا انسان کہ غفلت شکار بو، گڑا موڑ بیت۔ تو بہرحال ما ہمے عرض کنگا اتوں، گوشگا اتوں کہ بلائیں سعادتی ہما مردمانی واسطہ کہ آہاں ماشاءاللہ ادا علم حاصل کتا۔ یقین بکن دل جہلانک چی، دل ہما دل بلوچی گوشن دل آ پورا گھر کے جت چہ گلا چی، یعنی ای بلائیں خوشی الحمدللہ کہ مئے ملکانی توکا نو دین فضا یعنی توم چنڈگ بوتا، نو انشاءاللہ چیزی سالا بعد ما شما یک انچیں فضائے گندنت کہ ما شما یعنی اللہ کرا شکر گزار با انشاءاللہ۔ وقت و زمانہ یعنی ادا پیش امام نہ بوتا، ڈنی مردم گتگاں، کجے مردم ہمدا جاگہ داتا، ہمدا نو الحمدللہ وتی مقامی پیش امام ہمیچو خالی ہیں کہ مسجد انچو نیست۔ یہ بلائیں فرقی، بی انتہا بلائیں فرقی۔ تو بہرحال کہ حضرت ابو الدرداء رضی اللہ تعالی عنہ فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، یہ علم یک بلائیں بہترین عالمانی واسطہ، عالمہانی واسطہ، یہ بلائیں یک سعادتی گپی۔ واجہ فرمائیں، یوزن یوم القیامہ مداد العلماء و دم الشہداء، فیرجح مداد العلماء علی دم الشہداء۔ قیامت تا اللہ پاک عالمانی جو سیاہی آہاں لکھتا کتاب، آہاں دین باب لکھتگاں، ابواب لکھتگاں، مسئلہ مسائل لکھتگاں، قرآن خدمت کتا، تفسیر لکھتا، ترجمہ لکھتا، احادیثانی ترجمہ و تفسیر لکھتگاں۔ قیامت تا اللہ پاک اشانی سیاہی اور شہیدانی خونا ترازو شائمہ کاں، علماءانی سیاہی وزندار بیت۔ چیا؟ یک کتاب یا چی بر چیچو مجاہد پاد کیت۔ یک کتاب یہ وانگا چی ہزاروں مجاہد پاد کیت۔ تو ای کتاب، ای سیاہی ہما ٹیم تی نصیب بی وقتی کہ تو علم ونتا۔ ورنہ یک شوانگی ار دوا تو قلم بدے بگو بلک بر چی لکھی، قلم و نہ لکھی۔ لکھوک تی دماغ کہ لکھیت۔ تو گوشگے مقصد ہمیشیں کہ علم یعنی بلائیں چیزی۔ علمارا گونڈیں چیزی مسمجھت۔ اگر تو وتی چیزا وت قدر نہ کنے، دگہ کے قدر کن؟ سمجھتے نا؟ تو وتی چیزے وت، تو وتی چکار وت نیم نام کنے، نیم نام کنے، دگری کجا گڑا آرا پوری نام گی؟ سمجھتے نا؟ تو وتی جندے چکارا وت تو مطلب چی؟ وقتی کہ وتی چکار چو ادو، ادو، ظاہر دگہ نہ گوشا خدا دات۔ تو چکارا وت مطلب چی کہ پورے ناما بدے، شری سر ناما، نامے بدے، گڑا آ پدا دیمے آرا ہما وڑا نام دے۔ تو وتی علم وت قدرا کنے، گڑا دگہ تی علم قدرا کنت، یاد بدار۔ اور کسی گندے عالم و عالمہ علم مطلب قدرا مکن، یقین بکن اللہ شدید ناراضگی آئی سر کیت۔ بالکل شدید ناراضگی۔ یہ سکیں خطرناکیں گپے، انشاءاللہ من وتی گپاں پیچگ لوٹی۔ باقی حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ اے قولا ضرور گوش بدارت۔ فرمائنتی، ظللت طالبا فعززت مطلوبا، من علم انچیں حالت حاصل کو کہ من وتارا بالکل ذلت توکا کت۔ علم حاصل کنگا من ہر تکلیف مصیبتان برداشت کت۔ و مرچی وقتی کہ علم دیگے ٹیم بے تو مرچی من وتی عزت گندگا۔ علم حاصل بکن گوں ذلت، بلے پدا کہ تو دیے، یعنی کہ تو برابر بے، گڑا نو تو پدا مزنی عزت یہ توکا رویت۔ علم واسطہ ذلت، پدا آئیے وقتی کہ تو سر بے، نو ترا عزت ملیت۔ اگر تو شے نا، منا یک روچی استاد ہبر داتا، نو من نہ رہی۔ یک روچی منا ڈانٹ پڑتا، منی بے عزتی بوتا، منا بھی عزتی است۔ بعض مردم انچشیں، استاد انسانانا ضرور ہبر دینت۔ ضرور، مطلب، یک روچی ترا گپی گوشیت۔ کمکے تو مطلب اشیں غلطی کتا، ترش روئی بھی کن، استاد ظاہر ہے، ترا برداشت کنگی انت۔ کدی ترا زر نی، تو پریشان ہے، طالب علمی دوران ہے، تو بیوار ہے۔ کدی بچار تئی دگہ مسائل باز ہیں، ہزار مسائل طالبانانی سر بھی، یہ درو برداشت کنگی ہیں۔ تو کہ یہ درو برداشت کتا، نو ترا اللہ عزت دا۔ نو ترا اللہ پاک ہم مقام دنت۔ نو آ مقام ترا پدا حاصل بیت۔ لہذا امام شافعی رحمۃ اللہ علیہ فرمائنیت، من طلب العلم بعز النفس لم يفلح، ومن طلبه بذل النفس وخدمة العلماء أفلح۔ آ مردمے کہ گوشی من علم حاصل کئیں و منی عزت نفس بھی مجروح مبی، منی عزت نفس بھی ہچبر، یعنی کہ منی ہما وڑ کہ لوگا منارا جی و جان کتا، من ادا بھی چو جی و جان توکا بی بی، من عزت نفس گما وتی علم حاصل کئیں، آ کدی کامیاب نہ بیت۔ اگر تو علم را حاصل کنے گوں وتی نفس ذلتانی گوما، و وتی استادانی خدمت گوما، وتی ہما ادارہ مدرسہ خدمت گوما، وتی ہما کتابانی خدمت گوما، وتی ہما متعلقینانی خدمت گوما، گڑا تو بچار کہ اللہ ترا چون کامیاب کنت۔ اے ڈیسک تک ترا عزت کنگی، اے تئی قلم ترا عزت کنگی۔ قلم دے گوں دور دن چو قلم، اشرا ہچ علم حاصل نبی۔ باز مردم قلم دے گوں چو مانی بری۔ تئی کرا قلم کہ عزت نہیں تو آ کہ علم حاصل کتا؟ اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم۔ قلم بلائیں عزتی۔ قلم چو دور داں، قلم واسطہ و پادا۔ قلم برا مردمارا چو بدے، قلم عزت بکن۔ کتاب دے چو مانی بر گھڑا پا کتاب کپ، ای تو علم حاصل کو۔ سمجھتے نا؟ تو اینو دلا گلیں کہ ما علم حاصل کتا۔ علم چو نبی۔ آ علماء کہ علم حاصل کتا، آ حاشیہ چارگ واسطہ بھی کتاب آرا تاب نہ داتا، وتارا تاب داتا، حاشیہ ونتا۔ ای پیما کتا۔ اور علم چو حاصل نبی تکہ تو شپم پاد میائے۔ ومن طلب العلا سهر الليالي۔ علم حاصل کنے گڑا شپم پادا۔ بوان مطالعہ کن، علما بسک۔ تو بہرحال ما وتی گپا نو انشاءاللہ اسپیڈ نو کم کنگ لوٹی، چا کہ نو ما وتی گاڑی دارگ لوٹی۔ تو جی۔ درخواست کنیں آ بھی دینے نیمگا۔ جی، بلے۔ گڑا ہمیشی من سلو داران ہمیں گپے واسطہ۔ تو بہرحال من چی عرض کنگا تو، ما ہمیں عرض کنگا تو کہ وتی یعنی کہ علم گما شوق بدارت، علم گما محبت بکنت۔ و باقاعدہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیثیں، یک مردمی وتی چکارا وانینت، آ چک مطلب اشیں کہ آئی قرآن وانوک بنت، قیامت روچا اللہ مات پتان اچ تاجی سرا دن کہ آ تاج چہ روچے روشنائی چی بھی زیادہ روشناتر بی۔ تو یہ بلائیں شانی، بلائیں عزتی، بلائیں یک خوبی۔ تو انشاءاللہ وتی ایدگہ چکانا بھی، ہما چک کہ شمے مطلب اشیں کہ تنگا دین علم توکا، یعنی مدرسانی توکا شمانگا آنا مطلب اشیں کہ نداتا، آنی بھی دیگہ فکرہ بکنت۔ یقین بکنے آ چکے کہ دین وانی وتی مات و پتانی واسطہ جو عزت کن، کدی کس آ وڑ چو کت نہ کنت۔ چیا کہ آ ادا بار بار آرا قرآن گوشی، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ قرآن آرا بار بار گوشی، ولا تقل لهما أف ولا تنهرهما۔ قرآن بار بار آئی آرا سوج دان کہ ترا تئی مات ء پت ء حق چی انت۔ اگر تو لوٹے تئی چک تئی صحیح خدمتا بکن، آرا ضرور علم دین بوانے۔ ضرور آرا ایوڑے مدرسہ توکا بیار داخل بکن۔ ضرور آرا ہمیں ترغیب بدے کہ علم بوانیت۔ وتی چکارا قرآن چی دور مدار، ورنہ نتیجہ ہمیں کیت ایں کہ جندے پتے ماتے جنازہ چک وانیت مکن، گڑا خطرناکیں گپے نہیں، چی چی مستریں خطرناک چی بی بی۔ ما نوشیں اسکول موانے، ما نوشیں کالج موانت، ما نوشیں کہ شما انگریزی موانت، لیکن ای لینا قرآن وتی و بسک، قرآن تلاوتی کم از کم تو کت بکنے۔ تم شوق سے کالج میں پڑھو، پارک میں کھیلو، جائز ہے غباروں میں اڑو، چرخ میں جھولو، بس ایک سخن بندۂ عاجز کا رہے یاد، خدا کو اور اپنی حقیقت کو نہ بھولو۔ چمیدا چی موتی بیان اختتام کئیں، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ولی شما دعا کن، دعا وت بکنے۔ نش حترین نا۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. یا اللہ، یا پروردگارا، مئے نندگا، ادے آہگا قبول منظور بفرما۔ یا اللہ، اے مدرسہ را، ادارہ را آباد کامیاب بفرما۔ یا اللہ، ادے اساتذانا، ادے خدمتگارانا، ادے ہر کس کہ ادا ہر لیول ءَ خدمت کنگا، یا اللہ درسان آباد کامیاب بفرما۔ یا اللہ مئے واجہ حاجی صاحب ءِ، یا اللہ عمر ءِ توکا برکت عطا بفرما۔ یا اللہ آئی ءِ سجیں مشکلات پریشانی ہرچی استاں دور بفرما۔ یا اللہ ای مدرسہ مزید یا اللہ چار چاند بہ لگائیں و کامیابی عطا بفرما۔ یا اللہ دن دگنی رات چگنی ترقی عطا بفرما۔ یا اللہ ادے اساتذہاں کامیاب بفرما۔ یا اللہ ادے خدمتگاراں کامیاب بفرما۔ یا اللہ ادے ہرچی کہ وانوک بوتگاں، وانینگ بوتگاں، درساں آباد کامیاب بفرما۔ یا اللہ کہ ادا چی فارغ بوتگاں، اشان چی خوب یا اللہ دین کار آنا توفیق نصیب بفرما۔ یا اللہ لوگ لوگ توکا ادارہ قائم بفرما۔ یا اللہ ہر یک فرد یارا یا اللہ خوب زندگی توکا دین پیلائنگ توفیق نصیب بفرما۔ یا اللہ یا پروردگارا مئے حالات شر بفرما۔ یا اللہ مشکلات دور بفرما۔ یا اللہ ادا جملہ ہرچی کہ بدامنی استاں، پریشانی استاں، اشان دور بفرما۔ یا اللہ یا پروردگارا دنیا و آخرت مئے درسانی آباد کامیاب بفرما۔ یا اللہ قیامت تا چہ اعمال نامہ راستیں دست عطا۔